السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ پرسوں میں ݙیہدا پیا ہامی، ساݙا ہک بہت ہی پیارا دوست ہے ممتاز طارق، جنہاں the channel ہے وکھری ڳالھ۔ انہاں دی پرسوں میں ویڈیو ݙٹھی ہے۔ او ݙسیندے پئے ہن کہ انہاں دے علاقے دے وچ ہک نوجوان 7 سال بعد سعودیہ دے وچوں پاکستان آئے، 7 سالاں توں بعد۔ گھر ستا پیا ہئی، راتی 9 the time ہئی۔ دوست فون کیتے بھئی کتھاں ہیں؟ اس آکھیا گھر ستا پیاں۔ انہاں آکھیا یار گوانڈو شادی ہے، آ وڑ، شغل ہے۔ او موٹر سائیکل 125 تے نکلا، سپیڈ وچ نکلا۔ اڳوں ہک ٹریکٹر آندا پیا ہئی، اوندی لائٹ ہک ہئی، پچھوں دے ہلاں والا فریم ہئی، جیڑھا کہ ٻہوں ٹریکٹر توں ودھا ہویا ہوندا ہے۔ تے او بڑی سپیڈ وچ ہئی، اڳوں لائٹ ہک ہئی، اوکوں سمجھ نہیں لڳی، تیز لائٹ ہئی، او ہلاں دے وچ لڳا ہے۔ ہل تے جیڑھا کوڑ ہوندا نا دوستو، کوڑ کوں لڳا، بندہ اتھوں سمجھو کٹا ڳیا، موقع تے ڈیتھ تھی ڳئی ہے۔ ہک چھوٹی جیہی ڈرائیور دی غفلت دی وجہ کول ہک قیمتی جان لڳی ڳئی ہے، جیڑھا 7 سالاں توں بعد آندا پیا ہے۔ تو دوستو، میں تہاکوں اس واقعے کوں ݙیکھ کے میکوں ہک واقعہ یاد آ ڳئے کہ ساݙے علاقے دا ہک ڈرائیور ہے، بہت نامور ڈرائیور ہے۔ جݙݨ میانوالی توں ملتان بیڈفورڈ بساں چلدیاں ہوندیاں ہن، تاں او ڈرائیور جیڑھا نا اس ویلے بیڈفورڈ بس چلیندا ہوندا ہئی۔ ساݙے وݙے بھرا سعید نال، اللہ پاک سعید بھرا کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، اوندا او دوست ہئی۔ اس وجہ کول اساں وی اوندی بڑی قدر کریندے ہاسے۔ او اتنا نامور ڈرائیور ہے کہ میانوالی توں ملتان تک کے ٻئے ڈرائیور جیڑھے نا اس کوں جھک کے ملدے ہن تے استاد جی سݙ کے ملدے ہن۔ شریف آدمی ہے۔ اس توں بعد آ ڳئے ہن کوسٹر، ہک مشہور کمپنی ہے۔ اوندے کوسٹر ملتان توں ڈی I Khan چلدے ہن۔ انہاں اس ڈرائیور کوں، ناں اوندا میں نہ چیندا، حیات ہے، زندہ ہے۔ او کوسٹر کوں ݙے ݙتونے، استاد جی، تساں اڄ توں بعد ہک کوسٹر چلاوݨا ہے۔ اس آکھیا ٹھیک ہے، چلیسوں۔ تاں او اس دور دے وچ اے موٹر سائیکل والے رکشے جیڑھے نا، اے نویں نویں آئے ہن، کتھائیں کتھائیں رکشہ ہوندا ہے۔ تے اے چنگچی تے اے رکشے کونا ہوندے، جڑانوالہ سائیڈ تے کجھ رکشے بݨدے ہن، جیڑھے باڈیاں بݨدیاں ہن تے موٹر سائیکل لا ݙیندے ہن۔ تے اوندے جیڑھا نا سینٹر دے وچ گراری کونی ہوندی، سائیڈ والے پاسوں اوندی چین گراری سائیڈ والے پاسوں ہوندا، ہک تے سائیڈ چھکیندا ہئی رکشہ، ݙوجھا اکثر چین اوندا لہہ ویندا ہے۔ فتح پور دے کول ہک رکشہ، اوندے وچ چھی بندے سوار، ہکے گھر دے، او رکشے دا چین لہہ ڳئے۔ او رکشے والا جیڑھا نا، اوں چین چاڑھے تے اے کوسٹر وی فتح پور وچوں نکلے۔ ہݨ جوں اوں رکشے دا چین چاڑھے، رکشے کوں کک ماری، سٹارٹ کر کے تے پچھاں اوں نہیں ݙٹھا۔ رکشہ ایویں روڈ تے چاڑھ ݙتا، کوسٹر اینوں برابر تھیا آندا ہے۔ کوسٹر والے تے اے ݙٹھے بھئی رکشہ تلے کھڑا ہے۔ اوندے تے وہم و گمان وچ ہی کونی کہ رکشہ یکدم میݙے اڳوں آ ویسی۔ جیڑھی یکدم رکشہ اوندے اڳوں آئے، بریک ماری، سارا کجھ او کیتا، لیکن کجھ وی نہیں تھی سڳا۔ جوں رکشے دے وچ کوسٹر لڳا ہے، جیڑھا رکشہ چلاوݨ والا ہئی نا، او تاں اچھل کے تے دور ونڄ ڈھٹھا ہے۔ لیکن جیڑھے ٻئے چھ بندے ہن، انہاں چھ دی چھ بنداں دی موقع تے ڈیتھ تھی ڳئی ہے، فوت تھی ڳئے چھ دے چھ بندے۔ بس تہاکوں پتہ ہے، حادثے توں بعد ڈرائیور انتے انتے تھی ویندن، او وی انتے انتے تھی ڳیا۔ ٻہوں وݙا حادثہ ہئی۔ اس توں بعد جنازہ تھی ڳیا، قل خوانی ہر ݙیہاڑ اس ڈرائیور اپݨے بھراواں کوں، رشتہ داراں کوں قلاں تے بھیڄے۔ کمپنی دے ٻئے وی منیجر وغیرہ اے وی قل خوانی تے ڳئے۔ وت قل خوانی پڑھا کے تے ول کجھ ݙیہاڑے گزارے نے تے وت راضی نامے واسطے اے ڳئے۔ اس استاد دے بھرا وی ہن، رشتہ دار وی ہن، کمپنی آلے وی ہن، ٻئے علاقے دے معززین گھن کے تے ڳئے، بھئی انہاں نال رابطہ کروں تے راضی نامہ کروں، معافی منگنے ہیں۔ ڳئے انہاں دے گھر، دروازہ کھڑکایا نے، ہک بندہ ٻاہر نکل آئے، اس آکھیا، اندر لڳے آؤ، پردہ کونی۔ او گھر لڳے ڳئے، منجے گھتے پین، ٻاہو جی، ٻہہ ڳئے۔ او آکھیا، ہاں بھائی جان، کیویں آئے وے؟ وت انہاں آکھیا، پہلے تاں فاتحہ ݙتا نے، اس توں بعد دعا منگی نے مغفرت دی، تے وت آکھا نے، اساں اس مسئلے واسطے حاضر تھئے ہیں تہاݙے کول کہ اساں معافی منگݨ آئے ہیں، حادثہ تھی ڳئے۔ اس آکھیا، ڳالھ اے ہے، اساں اس گھر دے ست ممبر ہاسے۔ چھی بندے، اس آکھیا، میݙے گھر دے اس دنیا توں لڳے ڳئے۔ میں ہک کلھا اس ٹائم اس حویلی دے وچ ٻیٹھاں۔ اڳے اے گھر ہئی، لیکن ہݨ اے گھر ختم تھی ڳئے، ہݨ اے مکان ہے۔ اس آکھیا، میݙا والد، میݙی والدہ، ہک میݙی ہمشیرہ، ہک میݙا بھائی، ہک میݙی بیوی، ہک میݙا ٻچہ۔ چھی بندے فتح پور چوں فنکشن توں آندے پئے ہن تے لقمہ اجل بݨ ڳئے۔ اس ٹائم اس آکھیا، میں ہک ہکلا رہ ڳیاں اس گھر دے وچ، چارے پاسے دید مارو تساں، اے حویلی میکوں کھاندی ہے۔ ݙینہہ تاں کیویں گزر ویندا ہے، لیکن جیڑھی رات آندی ہے نا، او میݙی برداشت کولوں ٻاہر تھی ویندی ہے۔ میݙا تاں دل ایویں آہدا کہ میں خودکشی کر ونڄاں۔ میکوں ٻچہ یاد آندے، اپݨی بیوی یاد آندی ہے، اپݨی بھیݨ، اپݨا بھرا، ماء، پیو، سارے یاد آندے۔ میݙے تے روٹی پکاوݨ والا بندہ کونی۔ کہیں نے کوئی پڑوسی روٹی ݙیندا چا، تے کہیں نے کوئی کولی کراڑی آپ میں تھپ ٻاہنداں۔ میݙی تے دنیا ہی اجڑ ڳئی ہے، ہر شے میݙی تے ختم ہو ڳئی ہے۔ لیکن ڳالھ اے ہے کہ میں، تساں آئے ٻیٹھے وے، میں اللہ واسطے تہاکوں معاف کیتا ہے، کیونکہ ایندے وچ تہاݙے ڈرائیور دا قصور ذرا برابر کونی۔ جیڑھا قصور ہے رکشے والے دا ہے، اس انتے اتے نہیں ݙٹھا، رکشہ روڈ دے اتے چاڑھ ݙتا ہے۔ میں اللہ واسطے تہاکوں معاف کیتا ہے، ایں جہان، اوں جہان میں تہاکوں معاف کیتا ہے۔ دعا کرو اللہ پاک تہاکوں معاف فرما ݙیوے۔ بہرحال، اس توں بعد جیڑھا کجھ اس دی امداد کر سڳدے ہن، او وی کمپنی آلاں وی تے انہاں استاد ہوݨی وی کیتی۔ اس توں بعد کمپنی آلاں آکھیا، استاد جی، ہݨ تہاݙا مسئلہ حل تھی ڳئے تے تساں ڈیوٹی تے آؤ، کوسٹر اپݨا چلاؤ۔ اس آکھیا، نہ، بس اے اوہا میݙا حادثے ݙیہاڑ ڈرائیونگ دا آخری ݙیہاڑا ہئی۔ اس جیب وچ لائسنس کڈھے، اس کوں پاڑ کے دفتر وچ رکھا تے اس آکھیا، بس اڄ توں بعد ڈرائیونگ نہ کریساں، بھاویں کجھ تھی ونڄے، مزدوری کریساں چا، چھٻا سر تے چیساں چا، ڈرائیونگ نہ کریساں کݙاں وی زندگی اچ۔ بھائی جان، اڄ تئیں ولا اس ڈرائیونگ نہیں کیتی۔ او آہدے، میݙا ضمیر اڄ تک میکوں ملامت کریندا ہے کہ یار، میں اتنی سپیڈ اچ نہ ہوواں، کاش میں تھوڑا آہستہ ہوواں ہا، میں بریک لا گھناں ہا، کاش انہوں کوئی جگہ ہوندی ایہو جہی جتھاں میں گݙی تلے لہا گھناں ہا۔ بڑے خیالات آندن۔ اس آکھیا اڳے حادثہ ہے، حادثے دے وچ چھی جاناں لڳیاں ڳئن، ہک پورا خاندان تباہ تھی ڳئے۔ میں نہ چاہندا کہ کل کوں کوئی میݙی وجہ کول ٻیا کہیں خاندان دا جوان، کوئی خاندان اجڑ نہ ونڄے۔ میں ڈرائیونگ نہ کریساں۔ بھائی جان، اس اڄ تئیں ولا ڈرائیونگ نہیں کیتی۔ ہݨ تاں ماشاءاللہ ٻچے اوندے جوان ہن، ہݨ گھر ٻیٹھے سکون نال۔ اڄ وی جتھاں نکلدا ہے، جیڑھے لوگ اس کوں ڄاݨدن، اس کوں جھک کے ملدن، اس دی بڑی عزت کریندن۔ ہݨ ہک او ڈرائیور ہے جیں 250 روپے دا، 100 روپے دا سوئچ نہیں لوایا چا تے لائٹ نہیں بݨوائی چا، اڄیں وی آہدے پئن اوندے ٹریکٹر the light جے اوں کونی بݨوائی۔ ہݨ اوں ڈرائیور کوں ݙیکھو تے اوں ڈرائیور کوں ݙیکھو، زمین اسمان دا فرق ہے اڄ کل والے ڈرائیوراں تے پراݨے ڈرائیوراں دے وچ۔ میں اس دی عظمت کوں سلام کرینداں تے میں دعا منگداں اللہ پاک اس خاندان کوں اللہ پاک کوئی اچھا اجر ݙیوے، اللہ پاک اس دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے تے اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ دوستو، غفلت کݙاں نہ کرو۔ غفلت جیڑھا ہے نا، حادثہ کریندی ہے، کہیں نہ کہیں خاندان کوں اڄاڑ کے رکھ ݙیندی ہے۔ کوشش کرو، اگر تساں گݙی چلیندے وے تاں کہیں حساب کتاب نال چلاؤ۔ میں آپ ٹریکٹر ہے میرے کول، جیڑھلے ہل پچھوں لا کے روڈ تے نکلدے ہاسے یا گنیاں دی ٹرالی گھن کے ویندے ہاسے، سارے پچھوں مڈ گارڈ دے اتے لائٹاں لڳیاں ہوئیاں ہوندیاں۔ اڳوں گݙی آوے تاں اساں ہیڈ لائٹ کجھ سیکنڈ واسطے بند کریندے ہاسے جو اڳلی گݙی والے کوں نظر آ ونڄے بھئی پچھوں اس ٹریکٹر دی کیڑھی شے ہے۔ کجھ اصول ہوندے ہن، کجھ قانون ہوندے ہن۔ اڄ کل نہ کوئی قانون ہے، نہ کوئی اصول ہے، کوئی ݙیہدا نہیں، موڑ ݙیندے۔ خاص طور تے میرا پیغام ہے، اے سارے جیڑھے بائیک چلاوݨ والے دوست ہن، موٹر سائیکل چلاوݨ والے، اے سائیڈ مرر نہیں لیندے، بھئی برے لڳدے ہن۔ جیڑھلے اچانک مڑدن، پچھوں گݙی آ کے ہٹ کریندی ہے، بندہ سر توں لڳا ویندا ہے۔ یار، سائیڈ مرر تاں تساں اپݨے لوا سڳدے وے، سائیڈ مڑݨ واسطے سائیڈ تے ݙیکھ گھنو، کہیں شے کوں اوورٹیک کرݨ واسطے پچھوں سائیڈ تے ݙیکھ گھنو۔ سارے نوجوان نسل اے مخالف ہے شیشاں دی تے حادثے دا شکار تھی ویندے۔ اس ٹائم تاں ریشو چا کے ݙیکھو، سب توں زیادہ حادثے موٹر سائیکل دے تھیندے پئن کہ اے جی برے لڳدے ہن۔ اے کمپنی والے پاڳل ہن جنہاں اے شیشے بݨائے۔ یار، سائیڈ مرر تے ہیلمٹ دا استعمال لازمی کرو، لازمی کرو۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔